نهمش برضو مع السرينجو علشان في كلو تاني هنا اللي هو الكافينج والستيننج وبارشل ريليفد باي بابا لاينج تعال فلات. معايا تاني ده السايلو، بيشت مع فوميتنج، بابا تعال معايا بيزود ان الفرصه انه حصل فيه يعني زي باك فلو او السي اس اف زايد البريشر، فممكن يعمل المفروض السرنج معين، المفروض لما يجي ليدنج قدام هو اللي بيحسن، ولا ده اللي كان الاستينوزس؟ ليننج هو كاري الاستينوزس. مالفورميشن. هو السرينجو ماليا بريتل، بتأثر على اللور ليمز كمان. هو بس دي المشكلة هنا، البسكيفس دي ما حقت السرنجو، البسكيفس وال دي بسكيفس. اللي أنا دي ما حقتها، بس هو عامة شكل السيناريو ماشي معاها يعني. يمكن بعدين هنا يمكن غيره. الكوردينيشن البوست بوينتينج، وكان معاها حاجة سيربيلر. يعني ممكن يكونوا اتنين في بعض. يعني الكون المشكلة أصلا قديمة، هي سيربرر يعني وعليها السرنجوميليا. يمكن نبص على الاختيارات، هو خلينا نكسكلود يعني، يا هي يا شاركوت ماري يا سرينجو أصدقوا يعني كده ممكن ولا إيه؟ عارف الاسبانو سيراميك دي سرينجو. طيب سيرينجو ما هي هي results from the formation of a fluid filled cavitation called syrinx within the central canal of the spinal cord. The most common cause of syrinx is obstruction of the flow of CSF by Arnold Chiari malformation. An Arnold Chiari malformation is a developmental abnormality in which the cerebellar tonsils project through the foramen magnum and sit in a position which is normally occupied by the cervical spinal cord. بيجي الارنولد كاري دوت يروح ايه يقعد في مكان الحته المفترض يقعد فيها السباينال كورد، فسيرفاكل سباينال كورد فيقفله او يعمل له obstruction. In this case the patient has features suggestive of underlying Arnold Chiari malformation اللي هي يبقى occipital headache exacerbated by Valsalva maneuver, coughing, sneezing, straining, bisquevas and cerebellar signs, post pointing and intention tremor in the upper limbs. صعب الحاله بصراحه. She also has features of an associated syringomyelia. The spinothalamic tract are involved early in the process due to their decussation within the cord. This means that there is loss of pain and temperature sensation corresponding to the level of the syrinx. على حسب الليفل اللي هو جاي فيه فتحته يبقى فيه loss of pain وtemperature sensation، صح كده؟ This often occurs as a shawl-like distribution، زي الشال كده اللي ايه اللي بنلبسه. Hyperalgesia and allodynia are also seen in the upper limbs in most cases. As the syrinx enlarges, the dorsal columns are affected, resulting in loss of proprioception and vibration sensation in the lower limbs. This explains the positive Romberg's test, which indicate that there is a proprioceptive problem. As the syrinx expands further, the anterior horn cells can be affected, resulting in wasting and weakness in the hands. يعمل بقى ايه lower motor neuron sign يعني ولا ايه؟ upper بقى anterior horn cell ده اللي upper كده بس wasting. طب wasting ده wasting هو كان بيعمل upper و lower على فكرة، بس هي انا مش متخيل هو بيعمل انهي الاول. يعني هي كل ما توسع الكنال دي هتضغط، اول حاجه هتجيب كاسيتنج فتعمل البين والتمبريتشر، توسع شويه كمان بتهيألي هتجيب ايه بقى بعد كده، هتجيب اللور الاب تضرب الابر. الابر لا اللور دي اخر حاجه، الاور اللور دي مع الانتيرير هورن اخر حاجه دي بتصل يعني اللور الاول ولا الابر؟ لا الانتيرير هورن دي الابر. هتجيب الاول هتروح للانتيرير هورن وبعدين تروح للنيرفس اللي طالع منه، مش كده؟ بعدين تبقى تقلب بلور، صح كده؟ لان النيرف طالع من قدام. بالظبط. يعني الاول الابر بعدين اللور.
ولو اتمددت مرة تضرب البوستيريور كولوم هتعمل اللي هو بتاعت البروبيوسيبشن والفايبريشن والفاين تاتش. نقرا باقي فريدريك التاكسي. نعدي لو حابين نعدي نعدي. خلينا معلش ناخد عشان سندرومز كلها مهمه. فريدريك التاكسي is an autosomal recessive inherited condition in which there is progressive اسمها التاكسيا with this arthria loss of proprioception and vibration sensation and weakness. Brown's quartz syndrome results from lateral hemisection of the spinal cord. It presents with a loss of pain and temperature sensation on the side of the body contralateral to the lesion. الناحية الثانية هيكون في ايه؟ loss of pain and temperature sensation وهيميبليجيا and loss of vibration sensation and proprioception on the ipsilateral side of the lesion. والحتة اما النص بقى اللي مضروب ده اللي هيحصل فيه ايه؟ الهيميبليجيا و loss of vibration and proprioception. Charcot Marie Tooth also known as hereditary sensory and motor neuropathy encompasses a group of inherited conditions which present in mid-adult life with peripheral neuropathy. Patients commonly have best cavus and often present with foot drop. عشان كده كلنا ايه اشتبهنا فيها. Best cavus MS the variety of ways with cerebellar features, optic neuritis, paresthesia, transverse myelitis, all being reported, although in theory, many of the clinical features in this question could be explained by underlying diagnosis of MS. The clinical presentation here is atypical, is typical for syringomyelia secondary to underlying Arnold Chiari malformation. Okay. طبعا هو الارنولد كاري يعني باختصار اللي هي التونسل بتاعت السربيلوم ضغطت على السي اس اف كانال حصل الباك بريشر بيزيد فبتعمل بقى بتبدا توسع الكنال وتبدا تضغط على الحاجات دي. علاجها ايه بقى؟ هنا بريزيستنس سيمتوماتيك هنا بنعمل لها ايه؟ شنط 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 نعمل شنط. معلش هات يا باشا الراس السؤال كده من تحت انا بحب انا دايما اقول كده. Which drug is most likely to have caused these abnormalities؟ ماشي. وعندنا في كلوزابين موجود اهوت. عندنا كلوزابين موجود. برولاكتين هاي. نعم. برولاكتين صح؟ الكيو تي سي عاليه والبرولاكتين دوت يعتبر ايه عالي؟ كلوزابين. يبقى حاجه انتي دوبامينرجيك. الهالوبريدول اللي بيعمل نفس الكلام برضه. برولاكتين عالي كده. هو شكله يعني لو برولاكتين هنمشي مع حاجه فعلا زي ما انت قلت يا دكتور خالد. الكلوزابين بيعمل بس الهالوبريدول برضه بيعمل صح ولا ايه؟ بيعمل برضه. الاثنين دول تيبيكال واتيبيكال صح؟ الهالوبريدول ده تيبيكال الكلوزابين ايه مش عارف. اتيبيكال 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 اتيبيكال. احنا قلنا كلوزابين يا جماعه احنا بنعمل له اي سي جي في الاول وبنعمل له سي بي سي علشان هو بيعمل لونج كيو تي صح؟ بيعمل مايوسايت عشان بيعمل بريكاردايتس اسمها ايه؟ مايوكاردايتس. طب النيتروفيلز هنا قليله اهي خلاص اجر عن السايتوزيس كلوزابين كده ماشي مع الكلوزابين يعني كده نشوفها كده هات هات ماشي. One of the most common side effects of the constipation with paralytic ileus or intestinal obstruction with cardiomyopathy. Clozapine a typical antipsychotic used in treatment of resistant schizophrenia and also if there has been tardive dyskinesia on previous antipsychotics, which is described in this question. ماشي. Clozapine can cause neutropenia, eosinophilia,
and prolongation of the QTc, as well as increased weight gain and reduced insulin tolerance, which are also seen in this individual. في برضو كمان الانسولين تولرانس دي بتهيألي ما اتقالتش قبل كده. لكن موضوع النيتروفيليا والإزينوفيليا والجرانيولوسيتوزيس. Haloperidol can cause prolonged QTc. It is less likely to cause weight gain and reduced glucose tolerance than clozapine, and it is not associated with neutropenia or eosinophilia. Haloperidol more commonly causes tardive dyskinesia than clozapine. يعني هو أقل منه في حاجات لكنه أكتر منه في tardive dyskinesia. And it is possible that he was on this before switching to the hyperprolactinemia and tardive dyskinesia. Due to hyperprolactinemia and tardive dyskinesia, عشان يبقى الهالوبريدول بيعمل ايه hyperprolactinemia كمان وtardive dyskinesia أكتر من الكلوزابين. Bromocriptin is treatment designed to reduce prolactin levels and doesn't cause ده طبعا البرومكريبتين ده لا ده العلاج. Domperidone can cause prolonged QTc but wouldn't explain any of other abnormalities. Domperidone بس يزود الQTc. Ondansetron يعني يزود لنا الQTc لكن برضو مش هيفسر الباقي. What respiratory parameter is used to determine if invasive ventilator support is needed? يسني ولا ايه؟ نقرا كده اول سطرين ده 17 سنه جه الامرجنسي lower limb weakness and hands weakness for lower limbs and hands worsening over the last two days. لا the last two days بس he is having increasing difficult walking, becoming very clumsy and dropping things. He burned his hand yesterday in the kitchen without realizing until after Gillian Barry. Gillian Barry. Gillian Barry. ماشي. Gillian Barry. Vomiting ومش عارف ايه. ماشي هو قال تحت. تحت قالها Gillian Barry. في السطر الاخير. دور على الفرصة. فرصة فيتال كاباسيتي. وكانت اكتر من اقل من 20 بيركي جي بتهيألي. انا كنت قراتها في حمد. لا 15 5 خمسة بيموتوا وخمستاشر لكن لا 15 ده البروجنوزس ده البروجنوزس بالظبط بس هو بيقيس الفيتال كاباسيتي الفورس فيتال كاباسيتي لو كانت لتر ونص تقريبا او كده او نحسبها بال 15 مللي بير كي جي تبقى في حمد 20 مللي بير كي جي انا اختار دي رايكم بس في البروجنوزس 15% منهم بيخش بيتعمل له ارتفيشال ريسبيريشن وبيخش في قصص زي كده و5% بيموت Forced vital capacity is used to monitor respiratory function. Guillain Barré. Patient needs ventilator support. لو كان ال FVC أقل من 15 ل 20 هو يعني عايز برضو يرضيك اهو 15 ل 20. والله بيفهم والله انا كنت هبقى كده محتار بين السورسين. أو لا بيريحك. Low PO2 أو low saturation and low peak flow are all indicatory of poor respiratory function, but FVC is the parameter used in these cases. FEV1 على FVC ratio is not used. ده طبعا بتاع obstructive restrictive. لكن هنا forced vital capacity يبقى أقل من 15 ل 20 ده معناه إن هو كده إيه؟ محتاج ventilatory support. بالظبط. What would be the optimal treatment? نعمله إيه بقى الراجل ده 78 year old presents hyper acute stroke unit with sudden onset of left sided hemiparesis and which is subsequently demonstrated to represent an acute ischemic infarct in the right middle cerebral artery to rotary with no hemorrhagic transformation. He was not thrombolized due to presentation being outside the time window. As part of his stroke investigation, echo demonstrates no mural thrombus or regional wall abnormalities and an ejection fraction of 70%. The 24-hour tape recorded no arrhythmia. Carotid Doppler demonstrates 40% stenosis in the right internal carotid artery, 55 for left. Blood pressure can quiesce. He takes simvastatin 40. No drug allergy. ال optimal treatment يعني كل حاجه كويسه من بعد الستروك دي كل حاجه كويسه صح ولا ايه؟
نعمله ايه ده بقى؟ refer to vascular surgery for right carotid endarterectomy. هو مش indication في ال endarterectomy صح؟ يعني اقل. لا لا مش indication، هو تحت ال 70%. يبقى احنا ده كده هنجيب اسبرين لمده اسبوعين وبعدين كربودوجريل لمده، بعدين يمشي على كربودوجريل. ما اعرفش بيمشي عليه قد ايه بقى. صح. هو بيمشي على كلوبيدوجريل قد ايه بقى بعد؟ ده سكندري بريفنشن الكلوبيدوجريل بعدين، بس دلوقتي ياخد له 300 كده اسبرين. بيمشي عليه على طول الكلوبيدوجريل. بتقولي يا باشا؟ فور لايف يعني؟ ماشي اطلع اطلع دكتور حسن بقى، هات السؤال اللي بعده. نحاول ننجز شويه كده. سب ديت سب ديورال وعامله كومبريشن اهوت وميد لاين شيفت، يبقى ده محتاج ايه؟ النص سب ديورال بس، عايز الديجنوز بس. اكيوت ولا كرونيك؟ كرونيك عشان مسود البيضه اللي بتبقى اكيوت. طيب نعدي الكلام ده. Yep. Best which type presentation? Which of the following best describe presentation? You are called to see 67 year old. عشان نبقى بس فاهمين الدنيا ماشيه ازاي. ماشي. ايوه احب انا كده. ماشي. يعني عندها كده personality disorder. عايزين بقى نفهمها. 67 lady psychiatry who's asking for your opinion on management over the past 3 weeks. Her husband has become increasingly concerned by her behavior. She has become suspicious of him and accused him of stealing my true husband. متخيل ان جه واحد حل محل ايه؟ جوزها. Initially the lady would... اللي هو الفوتوكوبي، مفكر الناس كلها فوتوكوبي صح؟ ده نسخه. ده الكاب جراس. كاب جراس صح؟ بتهيألي كده. هي دي كانت اللي اسمها ايه؟ كاب جراس صح؟ والفرجولي ده انت كنت قلت يعني ده اللي متخيل ان الناس ايه؟ لكل هو شخص واحد بس بيلبس وشوش مختلفه وبيضطهدوك القصه دي. ايوه بالظبط كده. الطرد ده كان الايه؟ جزء من جسمه ميت تقريبا. ايوه تمام. ماشي تعال نشوف كده. كاب كريس. نقرأ دي معلش يا دكتور خالد. مش أكيد. Firstly, this woman has features that suggest delirium having a factor to play in her presentation. Fever, acute cognitive impairment, infective symptoms, recent treatment for highly resistant infection. ماشي. Late onset schizophrenia is very rare. And when it does occur, has no association with family history of mental health problems or personal history of depression. In addition, the duration of symptoms is probably too rapid for late onset schizophrenia. محتاج وقت أطول عشان نقول schizophrenia. Secondly, the woman is describing a delusion where she believes her husband to be replaced by an imposter. This is known as Capgras syndrome and can be seen in organic states such as delirium as well as schizophrenia. ممكن نشوفها مع delirium أو مع schizophrenia. It is rare but is most commonly seen in older women. The delusion most commonly relates to a life partner and can sometimes lead to serious violence being perpetrated against the supposed imposter. تهاجمه يعني أو تعمل له أتاك عشان متخيل إن ده إيه جاء أو استبدله. كوتار سندروم is a nihilistic delusion. الكوتار ده كمان ليه اسم تاني اللي هو nihilistic syndrome أو nihilistic delusion seen in severely depressed people where they believe that they or part of their body is dead. تخيل ان جزء من جسمهم جد. فروجيلي سندروم ده اللي قلنا ان ايه، بيتخيل ان الناس كلهم بيجوا بينتحروا شخصيه واحد اللي بيضطهدوا يعني. This patient believes that an individual who is almost always a persecutory figure and someone close to them has taken on many different guises ولا guises. This syndrome is named after the artist called Leopoldo Frigoli, renowned
for his ability to change customs very quickly. اللي هو بيغير شخصيته بسرعة يعني. أو ملابسه فغير شخصيته. A person with Frigoli syndrome will identify several different strangers as being the persecutor in this case. يعني كل ما يشوف حد يقول له إيه أنت اللي بتعمل المشكلة أو أنت اللي بتضطهد. زي ما انت قلت الفيلم ده ما اتفرجتش عليه بس انا عايز اتفرج عليه بصراحه. بتاع شوكار يا اخي ده مشهور قوي اسمه ايه انت الذي ايه؟ انا نسيت اسمه. ما اعرفش اللي كانت بتقول دايما في جمله انت اللي قتلت باباي ده ما اعرفش انا بصراحه اسمه ايه. فيلم ابيض واسود زمان كنا بنشوفه. بس انا بتجنن لما واحد يقول لي اتذكر في حته او فيلم وانا الثقافه المصريه عندي تعبانه شويه. What, how would you treat the Sadiq? ده بيتكلم على أي شكله كلاستر يبقى أوكشن ونزل تريبتين خلاص بيخبط دماغه في الحيط وفي مش عارف إيه وسيفير هيدك بتاع و70 minutes خبط دماغه في التلاجة أهوت والوقت بتاع يبقى ده كده هي كلاستر كده يبقى هنديله إيه نزل تريبتين وقلنا السبكوتينيس أفضل من النيزل بس الاثنين إيه بيتاخدوا برضه أه هما كاتبين السبكوتينيس النزل كبير من 12 ل 17 سنة لكن هو بنعالجه بالأساس بـ High Flow Oxygen اللي هو 100% Oxygen وإيه وتريبتين Subcutaneous أو نزل تريبتين وبنعمله بروفلاكسس بـ الفيرابامين كالسيوم شانل بلوكر. بالظبط دكتور خالد لو تعبت ممكن يعني أي حد يقرأ يعني كان فهمت أقول يعني هذا مش مشكلة أنا ممكن أكمل قراية عادي لو حد حابب يقرأ أوكي لكن لا انت اقرا انا بي نستمع يعني بس لو تعبت ممكن اقرا مكانك او اي حد من الشباب كده خلي انا هقرا يا باشا انا بعد اذنك يعني هات برضو من تحت كده معلش السؤال كبير اصلا الموست لايكلي دايجنوزس ماشي الاي سي جي ديمونستريت بريف بيريودك سبايكس ده الاي اي جي سوري بريف periodic spikes but these were not correlated with any seizure activity clinically. MRI had demonstrated no parenchymal abnormalities except mildly increased signal in the cortical sulci. اه والبروتين ده اللي هو 1433 طيب. احنا قلنا بتاع ايه؟ جاكوب كريتفول جاكوب هو 1433 بوزيتيف ده موجود طبعا في لامبر بانكشر بتاعت الجاكوب يعني عدي السؤال ده قصة بس إيه اللي حصل له راح عمل عملية ولا إيه اللي حصل له بالضبط ده؟ أيوة صح لازم نعرف كمان يطلع زي الهرمون زي جروس هرمون طيب خلينا نستفيد بها 58 female جاء الهوسبيتال by her husband recurrent falls associated with cognitive decline noted by her husband over the past 8 weeks يعني في dementia هو insufficient husband reported a possible cough and cold about 3 months ago during which she took two days of work and as a personal assistant to FTC 100 company CEO but otherwise has no significant past medical history minimal alcohol في examination oriented time place but appears easily started every time you start a sentence startled ما عرفش ايه startled دي you note significant bilateral finger nose and heel chin ديسمتريا اللي هي معناها ايه يعني ديسمتريا ديت اتاكسيا يعني اتاكسيا اتاكسيا تمام اوكي طب هو اتاكسيا دور تو ديمنشيا منين بقى ديمنشيا جبتوها فين عايز ادور عليها لا انا كوجنيتيف ديكلاين انا قلت ديمنشيا بس كوجنيتيف ديكلاين تمام يبقى كوجنيتيف ديكلاين واتاكسيا بس معهوش مايكلونس صح ما عندهاش علينا مايكلونس السن بتاعه بتاع اللي قلنا بتاع عنده مايل بوسترال تريمر ومايل سبيتش سلارين كلها تريمر بتاعت تاكسي يعني ماشي مع تاكسي برضه صح ولا ايه؟ مايل سبيتش سلارين يعني مش طيب نعد السؤال ده جاكوب خلاص احنا بدنا فهمنا الفكره ما فيش داعي ان احنا نضيع وقت بس خلينا نقرا بس الاكسبلانيشن بتاع الاولاني ده بس يا دكتور خالد This middle aged female demonstrate a number of worrying features suggestive of Creutzfeldt-Jakob disease
rapid cognition decline اللي هي dementia يعني بصورة تانية, myoclonus هو قال myoclonus, extrapyramidal sign اللي هي الأتاكسيا, startle response وي بوست 1433 on CSF and periodic spiking on EEG, the MRI finding likely represent cortical reboning with high signal on the cortical sulci surfaces which along with increased signal in putamen and caudated is suggestive of CGD. احنا قلنا البوستيرور ثالاموس صح؟ قلنا برضه في البوستيرور ثالاموس في تو في البوستيرور ثالاموس ولا دخلت في قصه ثانيه انا؟ لا هي كمان حتى بيوتامين والكوديت امس كان جاتنا هنا. خلينا بس اشوف الليجن هي فين بالضبط هنا ولا مش كاتبها الايه؟ ايه هي هايبر انتنس في البيزل جانجليا والثلاموس. ايه البوتامين وال وكان التاني اسمها ايه البوتامين وال كوديت الكوديت دي اللي هي البيزل جانجليا والثلاموس. عشان شباب What is the most appropriate medication to try prophylaxis and reduce the frequency of her migraine attack? Prophylaxis migraine propranolol. يكون عندها بس أزمة ولا حاجة يمكن. بس هي 27 سنة. طب افرض بقى 27 سنة أزمتك. إيه 27 سنة يعني تشايلد بيرنج بيريود فهنفضل البروبرانولول على التوبراميت. ماشي ولو أزمتك بقى 27 سنة وأزمتك. ربنا يتولاها بقى. تقريبا بروبرانولول لو انت صدق ربنا تولانا احنا في الامتحان لو جابها لنا كده. والله. وبعدين يطلع بقى اختراع جديد وحاجه جديده مش موجوده هنا. بروبرانولول طبعا هو البريفربل تو بريميت ان وومن هو ان وومن اوف تشايلد بيرنج ايج, ذا ماجوريتي اوف وومن ويز مايجرين اصلا بيكونوا في التشايلد بيرنج ايج, فبالتالي ايه البروبرانولول هو البريفيرد ليهم. زوملتريبتان از يوسفول تو ابورت اتاكس بات نوت جنرالي يوزد فور بروفلاكسيس. ده اللي هو ايه بتاع الكاتامينيك except in cases of menstrual related migraine. اللي هو كاتامينيال مايجرين بنديهم الزولمتريبتان, نحفظه ده برضه كاتامينيال زولمتريبتان. From the history it is clear that the headaches are not confined to the days around menstruation. مش كاتامينيال. طيب الناس recommend either propranolol or topramid for migraine prophylaxis. والبروبرانولول طبعا ايه preference to topramid for child bearing age and it can reduce the effectiveness of hormonal contraceptive. ده اللي هو ايه التوبراميت يعني تراتوجينيك وبيقلل الكونتراسبتيف افكت. الكومبايند اورال كونتراسبتيف بيلز كونترا انديكيتد مع الناس اللي عندهم ميجرين وذ اورا, بس هو مش كاتب. المعلومه دي مهمه صح, كانت بتتقال كتير في بارت 1 بس ما جاتش هنا كتير. تعمل ثرومبومبوليزم في العيانين دول يزود الريسك. الكتامينيا اللي كانت مكتوبة فين هنا؟ عايز اثبتها بالاخر اخر سطرين ثلاثة كده في اللي هو قال لك لا اطلع السطر اللي قبله كمان. النايس ريكومند ادفايس بيبول ويز ماجرين ذات ريبوفلافين 400 ملي جرام كان بي افكتيف ان ريديوسينج ماجرين فريكونسي اند انتنسيتي فور سام بيبول. يبقى دي بقى لو جت مثلا مش عارف دي لو قال لك انها ازماتك وتشايلد بيرنج نديها ساعتها ريبوفلافين. كان بيجي عليها اسئله الريبوفلافين ده. الكاتامينيا بقى برضه في عندك الاكو بانكشر تقريبا برضه اف فيلنا مش عارف كومنت اب تو تحت بانكشر. هتلاقي السطر الاخير ولا هنا. طيب تمام اوكي. طب الزولمتريبتان والفروفاتريبتان دول بتوع الايه الكاتامينيا او المينسترا ريليتد مايجرين. تمام What test would help you confirm the diagnosis? ماشي. 72-year-old lady admitted with cough productive of green phlegm, shortness of breath, and low-grade fever. Past medical history include Parkinson's disease, for which she was on cocarliduba and hypertension.
chest x-ray showed a right basal consolidation and she was treated for pneumonia with oral antibiotics. As a result of the pneumonia, she had poor appetite and the patient had been refusing to take her medication. She was given She was given IV fluids and encouraged to take oral antibiotics. Over the next 1 to 2 days, the nurse noted that she had started to have fever spikes greater 38. She developed tremor and was becoming increasingly rigid, agitated and confused, neuroleptic malignant, her blood pressure extremely variable. What test would you help to confirm the diagnosis of neuroleptic malignant creatine kinase? احنا قلنا الجلوتاميت بيرتفع صح؟ ريسبونس لنقص الدوبامين بيروح يكسر المسلز هتلاقي الكرياتين كينيز عالي صح؟ This patient, لا أنا ما أعرفش. This patient has developed neuroleptic malignant syndrome as a result of not taking her Parkinson's medication. Neuroleptic malignant syndrome is a life-threatening neurological disorder most often caused by an adverse reaction to antipsychotic drugs. زي الأولانزبين، الريسبيريدون، أريبرازول، مش عارف، أميزولوبرايد، كويتيبين، كلوروبراميزين، هالوبريدول، كلوزابين. يا رسلنا رسة محترمة المرة دي. However, a wide range of drugs can also cause NMS. This includes dopaminergic medication, levodopa, and this is often occurs when these medications are stopped abruptly. هو كتبها بغباء هنا يعني هو قال إن في الدوبامينرجيك ميديكيشن هتسبب لما نوقفه. لكن هم ما بيسببش. انتي دوبامينرجيك ميديكيشن زي الميتوكلورومايد برضه نخلي بالنا بيبدا الاول باكسترا بيراميدال بعدين ممكن نيورليبتيك وان كان صعب شويه. And even drugs without can also cause NMS. Yeah. NMS is caused by sudden reaction to by sudden reduction in dopamine activity. زي ما قلنا احنا معتمدين على الدوبامين قفلنا بطريقه من الاثنين يا اما انا قفلت اللي باخده من بره او قفلت او اديت حاجه انتي دوبامينرجيك. Either from كتب هنا either from blockage of dopamine receptors or withdrawal of dopaminergic agents. تمام. NMS should be suspected if a patient has muscle rigidity, muscle cramps, fever, autonomic instability, and alterations in their mental status, confusion, agitation, and coma. Symptoms can last anywhere from 8 hours to 40 days. من 8 hours ل 40 days. These features are coupled with an elevated plasma creatine kinase. وده السؤال بتاعنا. A raised white cell count may occur and patients can develop rhabdomyolysis. خلي بالنا rhabdomyolysis بيعمل لنا ايه rhabdomyolysis؟ UKPC. عارفين انتوا اختصار ال UKPC بتاع ال rhabdomyolysis ده؟ اكتب كده على الشاشه يا باشا U capital K capital P capital وبعدين C small. اكتب فين في جوجل؟ لا لا على الشاشه على الشاشه مش انت ممكن تكتب على الشاشه يعني زي نمونك كده قصدك يعني؟ اليو كابيتال اللي هي اليو يو ماشي كي كابيتال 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 بس انا بكتب بالماوس الوضع عندي مأساة ماشي ماشي معلم معلم ماشي ماشي باشا ايوه بي اي بي بي فور بن اي بعدين ايوه بي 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 سي السي بقى سمول السي خلاها سمول ماشي سمول السي خلاها سمول ايوه اليو دوت اللي هو اليوريك اسيد بيزيد وده هنكتبه كابيتال و الكرياتين كينيز بيزيد والبي الفوسفورس هو ما فيش اي هو والبي الفوسفورس ايوه البي الفوسفورس بيزيد وبعدين الكالسيوم هنكتبه بالسمول الكالسيوم اي بي ايوه انت قصدك الرابيدو مايرسز اللي بيحصل يعني ايوه بالظبط اليوريا بتزيد اليوريك اسيد يوريك اسيد مش اليوريا سوري اليوريك اسيد وال واللي قلنا ايه والبوتاسيوم ده بوتاسيوم سوري كده بوتاسيوم سوري مش كرياتين كينيز ده بوتاسيوم والفوسفورس وال ايه الكالسيوم يوريك اسيد بوتاسيوم فوسفورس يزيدوا والكالسيوم يقل
Treatment is needed urgently as death can occur if untreated. Culprit medication should be stopped. Hyperthermia can be treated for therapy called Planck's ice bags. Dantrolene, طبعا هو medication of choice. However, amantadine and bromocriptine are also used. ممكن ندي bromocriptine اللي هو حاجة dopaminergic يعني ما عرفش amantadine ندي ليه. Patient may require زود الدوبامين برضه. Enhance الدوبامين. حلو تمام. وعارف ايه البنزودايزيبين كان مش كان كان في مقارنه بين الماليجنانت والسيروتونين وكان في علاج بيستخدم في الاثنين كان دايزيبين صح؟ كانت وده سبيسيفيك الدانترولين والتاني كان سبيسيفيك بتاعه حاجات اللي هي الانتي بنز والبنز مش عارف ايه سايكلو اسمها ايه؟ سايكلو بروسايكلدين بروسايكلدين اه بالظبط عارف هو جايب خلينا اجيبها لكم هي دي اللي انا قصدي عليها قصدي ان البنزودايزيبين بيستخدم في الاثنين بس ده السبيسيفيك بتاعه الدانترولين ده السبيسيفيك بتاعه الحاجات اللي هي الانتي سيروتونين دي السيبروبتادين والكلوروبرومازين والكلوروبرومازين دول الحاجات ضد السيروتونين او الانتي دوت بتاع السيروتونين بس البنزوديازيبين قصدي ممكن ينفع في الاثنين برضه طيب طيب ثواني كده السؤال ايوه ماشي Which of the following modalities will confirm the diagnosis? ايه هنا confirm diagnosis. 77 female brought into hospital after walking with left arm weakness predominantly affecting the hand with left-sided facial drop in upper motor neuron pattern. Her blood pressure can 175-90. Heart rate can quiet. Sinus rhythm. Blood glucose can quiet. Her initial CT print showed some mild by temporal atrophic change and some chronic small vessel ischemia without any acute ischemic changes and in particular no hemorrhage. خلاص استبعدنا الهيمورج لكن ما فيش ايه acute ischemia واضحة 100%. She was admitted with suspected diagnosis of minor ischemic stroke. Which of the following images modality will confirm the diagnosis? يبقى نعمل لها بقى ايه احنا ما بين ال CT او ال MRI يبقى الافضل ال MRI. Diffusion weighted imaging MRI. ماشي بتفكر في ايه في سيتي انجيو؟ عشان لا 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 على اساس ان احنا ايه محتارين هل هي تي اي اي ولا ستروك صح؟ لا لا هو قال لك خلاص هي ولا ليه؟ دايجنوزد انها ماينور اسكيميا ستروك اسكيميا وما فكتش وما قالش انها فكت ما فكتش اصلا صح؟ لا ما فكتش تمام تمام صح نراجع الموداليتيز دي على السريع كده. Diffusion weighted MRI is the most sensitive and specific image modality for diagnosing acute stroke. Diffusion weighted imaging MRI. Flare MRI is sensitive for chronic ischemic changes. يبقى diffusion weighted للacute, الflare للchronic. نخلي بالنا. Both CTA and DSA اللي هو ايه؟ Formal cerebral digital subtraction angiogram. May identify significant intravascular stenosis or thrombosis, but are insensitive for small areas of acute ischemic changes. ماشي. سيل سلايس. الفلير دي كانت عدت علينا في ايه؟ في اي ديزيز؟ مرتب بتاعت ام اس ده باين ولا ايه؟ مرتب سكلوز كان الفلير صح؟ إنه قلنا الفيلم يبين أحسن من الإتش تو خلينا نجيبها لكم يشوفوها أيوة أيوة كان فيها الفيلير هي فينجر تبقى واضحة قوي غير التي تو هي في المرتبة في